سلام سلام. شد. Evet, hadi zaten. So. Tebrik. Ne ya, telgaş konu. Evet, fonte barım onda bakalım. Salam aleyküm arvalara, xoş omadınız və kanal Trinket TC. شرایط حرکت میکنه من سه رقم رو میگیرن 300 رو به نرخی رقمه پریز بگیریش 1800 رو به خیرانشون دارید تو نگو. نیست خیلی از همه دو چه خیلی شما تر سلام علیکم ارادارا خوش آمده و کانال ترینکت تجی شرایط حرکت میکنه من سه رقم رو میگیرن 300 رو به نرخی رقمه پریز بگیریش 1800 روبله حرکت میکنه شرایط نرم نفسه خوش آمده برادران و کسا خوش آمده و حرکت میکنه من نفسه رقم رو میگیرن 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله حرکت میکنه شرایط نرم نفسه خوش معلومه نفسه رقم رو میگیرن بچه 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبل یعنی هم دو بزه روشن دارم Soğudu. خیلی بالا میکنم یا Şey bağlantı var. کچ استشه Onu şöyle znak nastroyka do YouTube'a bu tarafa çalışıyor. Bizi ancak bir kaç sonrası. Bari puldur videosu. آمیده Ya kumuş kaç. آخه اینا kaç Duro. درو Bari proje bir duru videosu. چند تا میشه شروع نه حرکت میکنه من هستن شروع نه برادران و کسا شماله حرکت میکنه رقم رو میگیره 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله حرکت میکنه شروع نه من هستن و علیکم سلام اکر وقت تجاکه خوش آمده کم برادران ما حرکت میکنه من هستن شروع نه مفیرا نه سرداگه مفیرا گل میکنه برادران السلام و علیکم سلام اپای نسخ شما اپام شروع نر حرکت میکنه من نویسین شروع نر برادران ما 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله حرکت میکنه من نویسین خوش اومده مرحمت زین و کستمش الحمدلله شکر اجماع پرسیم اپام دو سه رو میگی گرد نیست اپام دو سه اخته
سلام مردم و علیکم سلام اکم محمد جان خوش آمدی اکم خوش سلام و علیکم سلام اکم بکر جان خوش آمدی اکم ختم اکم سلام علیکم و علیکم سلام همه کسا خوش آمده شروعینا حرکت میکنیم برای یک چهار پنج شش هفت مونده پنج رقم دیگر هم بگیرن کارتا را میکشن خوشمند و مرحمت برادرای من خوشمندای ترینکای تاجیکی برادران و کسا خوش آمده منرسیم نه سوسو کن حرکت میکنیم منرسیم شروعینا دارم با فکرم ای اکا یک کلوشت اکم اکا ولک تجاکه میگم از سندارم چی؟ نمیدونم اکا ابوبکر گفته مده یک کلوشته Azmet'in حاضر اکا کلوچ میبیو برادرها حرکت میکنیم پنج رقم دیگه یک چهار پنج شش هفته میگیریم کارتا را میکشیم شروعینا حرکت میکنیم برادرای جون 300 روبل نرخ یک رقم پریز بگیریش 1800 روبله حرکت میکنیم منویسیم رقم ها را میگیریم کارتا را میکشیم شروعینا Ahmet. برادرها منویسیم 10 نفر اگر شود اکا ندارم اکا نه اکا جان خطا غلطی اکا شروع منویسیم میگیریم کم نوری Azmet. حاضی همش اکای ابو بکر چون پد زکه سوزی همش تایید میشه شروع نه نویسته میگیریم یک چهار پنج شش هفت خله پنج رقم دیگه حرکت میکنه 300 روبل نرخ کارت پریز بگیریش 1800 روبله حرکت میکنه می نویسیم میگیریم چه بگید شد گب نیست اکای کی محمد شروع نر می نویسیم یک پنج شش هفت ما چهار رقم دیگه اسپید که حرکت میکنه می نویسیم شروع نه چهار رقم دیگه خوشمند و مرحمت برادران جان می نویسیم یک پنج شش هفت خلیه خوشمند و حرکت میکنه برادران جان می نویسیم رقم را میگیریم شروع نه رقم یک پنج شش هفت خلیه شروع نه رو می نویسیم چهار رقم دیگر را می نویسیم میگیریم کارتا را میکشیم شروع نه یه حرکت جان خوشمند و ترینکای توجیکی مرحمت شروع نه همه کسا خوش اومدین یک پنج شش هفته میگیریم چهار رقم دیگه کارتا را میکشیم 300 روبل نرخ یک رقم پریز بگیریش 1800 روبله
برادرها حرکت میکنیم و نگاه کردن نمیشه. برادرها حرکت میکنیم میگیریم رقم را کرتا را میکشیم 4 رقم دیگه. خوشمندای ترینکای تاجیکی مرمه. حرکت میکنه شروع هم بنویسیم رقم را بگیریم 300 روبل نرخی رقم پریز بگیری 6800 روبل. حرکت میکنه شروع نه برادرها جون حرکت میکنه بنویسیم رقم را میگیریم. خوشمندای ترینکای تاجیکی مرمد رقم 1567 خوله 4 رقم دیگر را بنویسیم. حرکت میکنیم برادرها 1567 خوله خوشمندو مرمد 4 رقم دیگر را بنویسیم. برادرها به نگاه کردن رقم پر نمیشه حرکت میکنیم 4 رقم دیگه 1567 خوله 300 روبل نرخ کرده پریز بگیری 6800 روبل. حرکت میکنیم شروع نه برادرای ما حرکت میکنیم بنویسیم. حرکت میکنیم برای جان بنویسیم رقم را میگیریم.
خواهشمنده ترینکای تاجیکی برادرم 6 نفر شدیم. 1 5 6 7 خله 300 روبل نرخ کارت پریز بگیریش 1800 روبله. برادرم من نمیسیم و نگاه کردن رقم رو پر نمیشه. 1 5 6 7 خله شرای نه یه حرکت چند میکنه می نویسین رقم رو هم میگیریم کارت رو هم میکشیم. 300 روبل نرخ یا رقم پریز بگیریش 1800 روبله. خوشمندم آرامه. حرکت میکنیم شرای نه. خوشمندم من هستن شرای نه. 4 رقم دیگه برادر نگاه کده ایستاده. رقم 1 5 6 7 خوده حرکت میکنه می نویسیم. خوشمنده ترینکای تاجیکی مرامه. 300 روبل نرخی یه رقم پریز بگیریش 1800 روبله. یه حرکت میکنه می نویسیم. برادر جو حرکت میکنیم شروع نه. برادرها 6 نفریم. 4 رقم خوده حرکت میکنیم می نویسیم میگیریم کارتر هم میکشیم شروع نه. رقم 1 5 6 7 خوده. حرکت میکنه شروع نه. خوش اومده بازی ترینکای تاجیکی مرحمت آروارا جان بنویسیم. خوش اومده مرحمت برادرها خط نمیکنید بنویسیم 1 5 6 7 خوده. 4 رقم دیگه شروع نه. و علیکم سلام اکرم محمد جان. سلام علیکم. 300 روبل نرخ یه رقم یه رقم 300 روبل پریز بگیری چیش 1800 روبل چی گفت شده شش کنیست هستن اکرم نمی نویستن اکرم محمد جان.
آدم هست که فیلم مصاحبه فیلم نه سردو داگه مکه محمد جون شروع نر حرکت میکنیم 4 رقم دیگه 1 5 6 7 هم میگیریم کارتر هم میکشیم 300 روبل نرخی رقمه پریز بگیریش 1800 روبل افیر هم نو سردو داگه مرادارای جون حرکت میکنیم سترات هم میکنیم رقم را گیریم کارتر هم میکشیم شروع نر حرکت میکنیم برادرای جون خوشماله ترینکای تاجیکی مرمال برادرای جون منویسیم حرکت میکنیم شروع نر حرکت میکنیم منویسیم رقم را میگیریم خوشماله ترینکای تاجیکی مرمال افیر نو سردو داگه رقم 1 5 6 7 خالی شروع نر منویسیم 300 روبل نرخی رقمه پریز بگیریش 1800 روبله خوشماله مرمت منویسیم شروع نر یه حرکت چه میکنیم منویسیم رقم را میگیریم کارتر هم میکشیم خوشماله منویسیم برادرها یا چی نویسته میگیریم برادرها صحبت میکنیم صحبت دوستانه حرکت میکنیم 1 5 6 7 خالی شروع نر 5 نفره منویسیم شروع نر یه حرکت چه بله حرکت میکنیم شروع نر
شروینر حرکت میکنه مراداره من 1 5 6 7 خلیه 4 رقم دیگر هم بنویسیم میگیریم کارتر هم میکشیم شروینر 300 روبل نرخی رقم پریز بگیری 800 روبله خوشمنده بنویسیم شروینر رقم 1 5 6 7 هم بنویسیم شروینر برادرای جان حرکت میکنه قسطه یه رکچه شروینر برادرای جان هم خب کده ایستادیم ایمون دیگه کده حرکت میکنیم بنویسیم میگیریم کارتر هم میکشیم شروینر رقم 1 5 6 7 خلیه شروینر یه رکچه میکنیم بنویسیم خوشمنده مرمت شروینر حرکت میکنیم حرکت میکنیم شروینر 1 5 6 7 هم بگیریم کارتر هم میکشیم خوشمنده ترینکای تاجر که مرمه شروینر رقم 1 5 6 7 هم بنویسیم یه حرکت شروینر 1 5 6 7 هم بنویسیم
شعرهای یک 5 6 7 تلفن aldım. Telefon atayım. Telefon WhatsApp olmuş şu. خوشمندام بنویسیم رقم 1 5 6 7 300 روبل رقم پریز بگیری 1800 روبله. خوشمندام بنویسیم برادرای جان بنویسیم شعرهای هم بگیریم کرترم بکشیم. مرحبا خوشمندام 300 روبل نرخی رقم پریز بگیری 1800. شعرهای نرم بنویسیم رقم 1 5 6 7 300 روبل نرخی کرده پریز بگیری 1800 روبله. خوشمندام بنویسیم شعرهای نرم
شعرهای نرم نویسم برادرم. علیکم سلام اکر بابا جان من خوش آمدی 57 اکر بابا جان من سلام علیکم و علیکم سلام اکر خوش آمدی اکر 57 اکر یک شش خولیه یک شش هم نویسیم شعرهای نه رقم یک شش هم نویسیم که بابا جان سلامتی ها چخله که ما رقم یک شش خولیه که بابا جان سلامتی ها چخله همه طرفت تینجی اکر شعرهای نه رقم یک شش همه نویسیم برادرها جان شعرهای نه رقم یک شش هم میگیریم میکشیم شش هم اکر من میگه که یه رقم یک میمونه میشه شدونه خدا شما سازن خوبه نکرد میشه الحمدلله حاکا جان گشتیم همه طرف سازی اکر بابا جان رقم یک همه نویسیم یه رقم یک که اب نیست اکر بابا جان زنده باشی اکر من زنده باشی شعرهای نه رقم یک همه نویسیم برادران که بابا جان دیگه میگم دیر میدرو یکم کار برو بسرعه چه یکم شعرهای نه رقم یک همه نویسیم شعرهای نه رقم یک همه نویسیم میگیم کارترم میکشیم برادرای جان شعرهای نه رقم یک همه گیریم 5 نفره میکشیم کارترم
شعر اینا رقم یکم نویسیم برادرای جان. چی بازی رکم کنه برات ها راست مگه اکه بابای ما. شعر اینا رقم یکم نویسیم. سلام چانسمیای و علیکم سلام. اکه سمردین یک بیکی کشش میراده که میاد. اکه بابا جان 1200 منفر تا این نرد بینم. اکه بابام اکه بابام تو شعری نری اکم ولی بایو فقط دستگیری تا ایار نمیبرون دستگیری تا ولی جلوه پرجین دستگیری میکنه انشالله موران بود خدمتی شماییم. 300 روبل اکه سمردین جان. اکه سمردین به فکر من امروز موضوع داشتیم. اکه کی ما بطور کارتادن اکه بابا اکه بابا جان میرم میکشم که من که بابام هم اینجا ده یا که بابام کمتر همه کشمکم 3 4 5 6 7 که بابا جان اومد اونجا باشه آواز تبرو رکم بس همینه برادرها بخشش که لایت کرده کم 1 2 3 4 7 8 9 10 11 12 13 که بابا جان بخشش
چی گپ شدی چه اکای محمد جان کارتر هم میکشم اکم اکای بابا اومد بخشش برادرها 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 18 19 20 21 اکای محمد جان میگم اونجا در ورق قیزیق بود چی اکم ورق زور رفته سبودم و فکرم اکای محمد راوجا اکای محمد همه برای کلون زده سبودم نرم میکشیم شکر جونا درآمدون نصیب نبودن که محمد همه که تغییر داشتی رنگی اکازی تغییر رو پیدا شده همه اکای محمد مدروی بوی مترس که همه برویانش کنه دیدم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 میخونم اکای محمد رقم 4 0 5 2 3 0 اکای بابو 1 5 6 7 خودت کتی نولم رقم یکت میگم من دهم رقم 2 21 3 20 4 12 5 21 6 21 7 21 برادرم 4 توز 21 هم رمه کش میشه 4 توز 21 برادرای جان ورانسته 4 توز 21 در چورش میکشم کدام میزنم و 6 رقم یکه بابای 21 21 21 21 دو تقسیمش میکنه شعرهای نه مرمه کشمش ده یا و هردش 3 رقم یکه بابای یا رقم یک پینوز مرمه رقم دو کشتن سر میکنم رقم منو گرفتن گیر من میبیم روزی 11 6 20 7 20 رقم 2 و 22 پینوز جان آشی جان چوه 3 رقم و رقم زده اپم 22 کتی آشی چوه پینوز شعرهای نرمه رقم 4 یکه محمد میگیرم اپینوز آشی جان چوه پینوز شعرهای نر 1 2 3 5 6 7 هم میگیریم برادرها همه کسا خوش آمده مرکت میکنه می نیسیم بازی درس که بعد میگذره حرکت میکنه پفتار یکم برم تا یکم 1 5 6 7 پفتار اکای بابای من اکای بابای من گرد نیست اکای من اپای نوز دمجای با فکر می اپای نوز هم برومدگی رفتگی اگه بازی ما را خیلی لذتش خیلی ساز شد رقم 2 و 3 اپای نوز 1800 داری مقصد با آمده 1800 دیستادگی 2 و 3 را میگیریم برادرای جان میکشیمش
برادرای جون 2 و 3 را میگیریم کارتر را میکشیم شیروی نر 1200 دکه بابا جون اومد خود دکم شیروی نر رقم 2 و 3 را میگیریم میکشیم شیروی نر رقم 2 و 3 خوله رقم 2 و 3 را شیروی نر می نویسیم میگیریم کارتر را میکشیم 2 و 3 شیروی نر حرکت میکنیم ده رقم دیگر 2 و 3 برادرای ما حرکت میکنیم میگیریم کارتر را میکشیم شیروی نر یه حرکت چه شیروی نر برادرای ما بازی را همه میبینی حلاوت میبری حرکت میکنیم مینویسیم شیروی نر رقم 2 و 3 خوله برادرای جان ده رقم دیگر 2 و 3 رقم 2 و 3 برادرای جان مینویسیم میگیریم کارتر را میکشیم دو سه اپای نوز میگه برادر اپش پرشدگه کی زد اپای نوز خودت زدی اپام که جو شدی یا که نیست شدی شیروی نر همش اومده اگه برادر آمد پفتوره شاتاتون هم میبرورم کارتر هم میکشم همه پفتور باشد میخونم اکی محمد 4959 رقم 2200 اکی بابا 1567 نالم کدام میزنه آشی جان شوه کار کرده سم بدون گفتم یا بدون چی گفت ها خد ما گفتم یا پیناز که جا شد ده تقسیم شیروی نر میکنیم یعنی 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 همه را خوندم برادران میرم میکشم کارتر رقم 1 رقم 1
20 میگه. د 20 میگه. رقم 3 10 4 د 5 11 6 10 7 12 رقم 4 با 22 اکای محمد جان آشی جان چوکم ناز با پیش اکای محمد جان با 22 آشی جان چوک با 22 گرفتی اکم برادرها 7 نفره می نویسن شروع نه اگه کسی جلنی بازی داشته باشه مرحمت رقم خالی کردم میتیمش اکای سلام جادوری اکای جان اکای کی پختا اکای عبدالرسول جان ما جان میام تا اکای بابا جان در رقم بگی در رقم دیگه اکای عبدالرسول داوتن اکای بابا جان در رقم شما در رقم اکای عبدالرسول جان داوتیم نمیشه اکم هفتاد دوسته رقم یک اکای عبدالرسول رقم یک میگیری او شیر بیبره برو وارم در کن راست اکای محمد جان راست رقم یک پس کرد اکای عبدالرسول خواهشمند باشه مرحمت اکای جانی من جیلانید باشه مرحمت رقم یک نه در رقم کتی اکای عبدالرسول در رقم کتی یک چهار میگه یک چهار یک چهار یک چهار اکای محمد جان چی گفتن اکای عبدالرسول میگه من یک چهار گیرم اکای محمد جان یک چهار گیر میگه اکای محمد جان یک چهار اپای نوز میگه یا رقمی من تین رقم نوز گیر مده یک چهار رقم جواب نیست آجی اپای نوز چی گفتنی پول پرتام ها اکای عبدالرسول پول پرتام چی اکی محمد تین رقم آزی میوم میگیرم نکی گاب نیست اکای محمد اگر این دو سه اخته اپای نوز 1200 داری اپای نوز خودت 1200 داری اکای بابا جان مودا پول پرتام اکای بابا جان مودا پول پرتام اکای عبدالرسول پول من پرتام 5 6 7 اکای بابا ختی 5 6 7 اکای بابا اکای عبدالرسول پول پرتام دو سه اکای محمد ختی دو سه 5 6 7 اکای اپای نوز خودت 1200 داری اکای عبدالرسول جان خودت پول میپرتایی کی عبدالرسول پولش اومد برادرها اکای بابا جان خودت مونده اکم
یک چهار که عبدالرسول 600 اکه بابا جان 900 روبل منپرت اکم که بابا جان 1800 منپرت اف 900ش میمونم برادرها میرم کرترم میکشم ده تقسیمش میکنم شهر بچه ها میرم میکشمش این نرد بینم اکه عبدالرسول مرا گفته سیاکت شیرانه الله ما خدا و شکر خوبم اکه جان شما را انشاءالله سوز خوبه همه طرفه سوز میخوانم برادرها گوش کنید اکه محمد 2-3,200 اکه بابا 5-6-7-900 اکه عبدالرسول 1-4-600 هزار آمد کلان اکه عبدالرسول جان شکرانه خدا الحمدلله گشتیم شما پرسیم شما را سوز خوب خانواده همه سوز رقم 1 10 میگه کم رقم 2 20 میگه رقم 3 21 میگه رقم 4 10 میگه رقم 5 21 میگه رقم 6 11 میگه رقم 7 13 میگه ترینکه آش شوکه بابام اکه بابا آش شوشد نه هفتار اکه عبدالرسول زنده باشی اکه بابا جان زنده باشی اکه ختم زنده باشی اکم هفتار 5-6-7 همه برادر همه هفتار دلشی بریم هفتار باشی اکه جانو من دلشی بریم چی گفته اکم رحمت برد گاب نیست اکم اکه کی محمد اکم هفتار شما تقوی این نرد بینم اکم قنبان و فکر من وره رخدت برداشتگی دانم دیگه کس رفتگی کردم پس کند من بگیرم گب نیست اکه عبدالرسول جان گب نیست اکه برای دستگیری بهترینت ده تقسیم شعرهای نه میریم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادرها میخوانم گوش کنه اکه کی اکه محمد 600 روبله اکه بابا 1800 اکه عبدالرسول نالیم برادرها همه همون رقم هاییم ای رقم 1 میریم رقم 1 کچیه رقم 1 میگم ما 20 رقم 2 10 میگم رقم 3 11
4 11 5 21 6 21 و در آخر برادرای جان 12 5 6 برادرها 21 دیگه یگان 21 ندیدستم برادرای جان. ژیلانی برا باشه مرحمت نری برای تو بازی میکنم که شما پیش روید. گرد نیست که همه وقت شما را آباد باشین که رحمت برای دستگیری خوبتان. نه صدربولی ورا 5 6 اکای بابای مای رقم 1 2 3 4 7 خالیه کدام 5 ژیلانیه مرحمت 2 4 ورا یک ورقه تیجه که برادرها 1 مینوت 2 4 میگه 2 4 میگیرم رقم 1 اکه تیجه 03 میگه ما ورا میدرم رقم 3 و 7 کی میدرم آده باشه برادرها اکه عبدالرسول جان خودت اکه ما در 1800 میپرده اکه شما اکه تیجه 03 ختم اکه جان شما در 900 روبله میپرده ورا اکه تیجه 03 با چه اکه تیجه 03 واتساپ چک تون روی کنیم اکه جان با نام کی میبوید آزی میپردم گپش قاق اکم گپش قاق اکه عبدالرسول جان پولش اومد رقم 3 و 7 در برادرها کدام خوشمنده نویسه 3 و 7 شادیشه خفه کریمه چی باکم؟ با چی باکم محمد جان؟ خفه نمیشی در این روز خفه شدی؟ چیکار کردم اکم؟ رقم 3 و 7 برادرها ورا چی به رقم ورا نگیرتی برادر؟ بس پرابلم اکم سخن که محمد جان اکه کی اکه عبدالرسول 2 3 با رقماش ورا میدرومده اکه من رقم 7 میگیری آبشی ورا پر میشه 5400 ویگریش میشه اگر ژیلانیت باشه 7 اکه جان با رقمای خودش اکه محمد جان ما ورا میدرومده بگی 3 و 7 نرد بینم اکه جان نگفتی آخه گفتی در بازی پرستای و اینه دکه محمد جان اکه محمد جان 2 3 کتی میدروی اکم یا 3 و 7 کتی میدروی کدام رقم خود در ویگد نه اکه تیجه 03 اکه شما آمد اکم که محمد سخان که اکم 3 و 7 باشه 3 و 7 کتی میریم اکه محمد جان 1200 دیگه پرتو اکم ما کمتره ایستش میکنم 2 3 7 اکه عبدالرسول دامتیم 7 اکه عبدالرسول دامتیم 2 3 اکه محمد 1200 پرتو محمد پاپلان میکنیم اکه اشکار اختون جانو اینا پاپلان میکنه اینا میکنه اکه ما در کار برادر 2 3 اکه محمد 4 7 اکه عبدالرسول 5 6 اکه باباش رقم 1 اکه تیجه 03 رفتیم پاپلان پاپلان برادر پاپلان خیلی و پیش رقم 8 برادران خانم اکه محمد رقم 2 3 600 بوداری اکه بابا رقم 5 6 2 رابط
اکای بابا رقم 5-6 برابر 1800 دوره اکای عبدالرسول رقم 4 برد روردی نولم اکای تجه 93 رقم 1 برد روردی نولم کدام میزنه برادرها بهر شدی چه یا لایک شود کدام میزنه 5400 آشتان شود هم لایک ها را زیر میکنیم برادرها پرسماتر خفه نشود شعرهای نه ده تقسیمش میکنیم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادرها بگیر لایک شدی اکا جان گب نیست اپای گلنوزه میرم برادرها همه خوندگیم رقم 1 12 رقم 2 21 رقم 3 و سهمش هم کشون برادرها های سهمش معلومه 3 تا 10 های رقم 4 31 من نره 5 10 6 20 7 21 آشی چوب که محمد جان 5400 آشی چوب با 3 گرفت شکم آش با 3 اکه محمد جان آش با برادرها پفتارا پفتری چکدن میگیریم که وای کار خودتون اکه عبدالرسول پاپالان میکنه نمیکنه وای دمه بگیم اگه دخل ندار 10700 عبدالرسول نویس گب نیست کم 10700 اکه عبدالرسول در نویستم اکه عبدالرسول خود نال بدی 10700 داری دو پفتار اکه تجه نوسه دو پفتار نه اکم اکه تجه نوسه بر رقم خود یک بازی داشتی 5 6 7 اکه کی گرفت اکه بابای ما گرفت رقم 1 2 3 4 اکه محمد جان خودت محمد 31 کشتی 31 کشت پول کشت کانالاش کشت رقم 1 2 3 4 اکه محمد جان نویس اکه جان رقم چندی دو پفتار اکه تجه نوسه حاضر اکه محمد رقمش گیره با گرفته میتونه که اکه محمد ویگریشه زده اکه محمد جان چی گفتن اکه رقم 2 3 با فکر ما پفتاره رقم 1 4 میمونه Anladın? Okey. Sonrası ya. نه آخه iPhone کنی. نه شده Bas şuraya. نشته دادشون درست شده Bakayım. Kapatayım ben. نه بخت نشته چون خود رو کن Parası var mı? Ne? دانه بیجا با بخت نه بیا تلفن تا شعرهای نرمه نرسه برادران محمد دیگه شادی چه گرفتن که 2 3 گرفتم اکای کی 1 2 3 4 محمد کتی 1 4 1 4 اگانه اکای کی اکای عبدالرسول 1 4 اگانه اکای محمد رقم 2 3 اکای بابا 5 6 7 5 6 7 برابرو میرم میکشمش 5 6 7 بحثن Gaan we maar door. پنج Die ook met wij vergen de zo. Ik verg dan voor dit dat stukken.
برادران میرم تقسیمش میکنم. کلام میزنم و شجاع شما 1 2 3 4 5 6 7 میخوام اکه محمد رقم 2 3 2 700 داره، اکه بوبو رقم 5 6 7 900، اکه عبدالرسول رقم 1 4 اکه جان 200 داره. کدام میزنه و شجاع شما رقم 1 22 2 11 3 20 4 20 5 21 6 30 7 20. برادرها رقم 1 6 ورکلگه استانش همش 20 11 های 21 های. برادرها 1 مینوت برادرها همیره روز بسه برادرهای من نویسیم وره 900 روبلی 2 3 4 5 7 خله با فکر ما که آمد و 2 3 دمه درویه 2 3 دمه درویه رقم 4 5 4 5 7 4 5 7 900 روبلی 7 وره 7 وره اکه بابا میگه اکه بابا 4 5 بمونه اکه عبدالرسول با رقم بدروی نویسته شعرهای نرم نویسیم برادرها جان. اکه عبدالرسول با 4 مدروی 4 و 5 کتی مدر اومده 4 و 5 کتی که بدروی کم میرم میکشیم شعری نه همه پول داره 4 و 5 کتی 50 نه 50 میرفتن شعرهای نرم رقم 2 3 در اومده اگه اکه ما آمدم اکه کی 5 ورده بود 6 ورده بود 7 در ورده که بابوی من نال میشه اکه کی 1 ورده بود 4 و 5 در ورده که رسول جونی ما 300 دوره ایشه 900ش میمونم برادرای ما همه پرشیدگه اکه عبدالرسول خودت به آبشی یه رقم دوره بود 2 رقم دیگه 4 و 5 کسی دومد اکه 3 رقم دوره اکه با یادت بگی اکه برادرها 5400 بگیرش میشه به تقسیمش میکنم شعرهای نر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادرها اکه محمد رقم دارم میخونم برادرها اکه محمد 2 3 ورد رو وردی 900 اکه بابا 6 ورد 7 دو وردی 0 اکه عبدالرسول رقم 1 ورد 4 5 رو وردی 300 روبل داری 1 میرم رقم 1 میگم 11 رقم 2
10 رقم 3 22 4 10 5 22 6 31 7 20 اکای بابا ما کتت تقسیم رقم 6 و 31 اکای بابا آشی جان شود 6 و 31 اکای بابا جان 5400 آشی شود کم و 31 گرفت ورای زور بده آشی شود اکای بابا اکای علی علیف حاضر اکای علی 1 مینوت 1 2 3 4 اکای عبدالرسول جان حاضر بسیار 5 6 7 5 6 7 اکای محمد همش پسکا و اکای کی اکای عبدالرسول آدمایی که ورده بودن این قانونای مقصد در اینجا کدام وره بود با هم رقماش بازی کردم میتونم کم اگر اکای محمد برادرها یکم رقمی میتی اکای علی دم که بازی کنه اکای علی دم بازی کنه اگر جیلانیتان باشه اکای محمد نویسته کم اکای کی علی علی رقم 3 کتی بازی میکنی اکم که صابر جان یک چهار کم تا رقم 3 خلیه برادرها یکم کس خوشمان باشه یک مینوت من می وایفای در دیگه وایفای گذاران برادران یکم بیا اکای علی پول پرتا اکای صابر جان آبش کلکتیو رقم ها پر شده گیم اکای علی پول پرتا اکای صابر جان بعد عید خودم میگیریم یکم باشه خودم نگه یکم باشه خودش هم میگیریم خیلی یکمه اکای رقم 3 اکای صابر جان مقصد اکای محمد میگه یکم باشه مقصد من خودم بازی میکنم میگه خیلی مقصد بازی کنم میگه بازی قیزی گذاره مرحمت میگه شپیدن گیرم میگه رقم 3 ما میتونم میگم اکای صابر جان در اگنه رقم 3 را میگیریم اکای صابر جان مقصد اکای محمد چی گفت اگه 3 ما در اکای عمر جان در 3 اکای عمر جان در یک اکای عمر در پتر میشه پای خونه نداره اکای عمر جان 3 را گرفتم در اکای عمر جان پول پرتا اکای عمر اکای عمرم بازیگری سازه اکای عمر جان پول میپرتیم کارتر هم میکشیم سلام علیکم و علیکم سلام اکای ابراهیم جان برادرو که عمر پول شپرته کارتر هم میکشیم شیروی نه اکای عبدالرسول ای خاطر نبرو ختم پول میپرته اکای عبدالرسول اکای عبدالرسول جان ختم پول پرته اکم بگیرم 1 مینوت برادرها کی بازی 1 4 اکای عبدالرسول رقم 10 اکای
محمد رقم 3 اکای عمر رقم 5 اکای بابا جان رقم 6 خالی میمونم. رقم 6 برادران می نویسیم اکای عبدالرسول جان همجا باشی پول من پرتا. سلام و علیکم سلام اکای ابوبکر. رقم 6 را خوشمن است برادران می نویسیم. رفت نه نامده اکا. کش می پرتم. گرد نیست اکای عبدالرسول جان. گرد نیست اکا. آدم چک اکای عمر جان را بینیم. من چند قرض دار 300 روبل قرض دار یکم 900 اکی را اومده 300 روبل اکای بابا جان رقم 6 اخیر اوکی گاب نیست اکای بابا کی اکای محمد عبدالرسول اخیر مینوس میکنم اکم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادرها میخوانم گوش کنید. اکای محمد جان رقم 2300 داری اکای بابا رقم 567 نیم داری اکای عبدالرسول رقم 1 اکای نولیم اکای عمر جان رقم 3600 داری کدام میزنه آشی جان شود 1 میگم 20 رقم 2 میگم 11 رقم 3 21 4 21 رقم 5 31 رقم 6 10 و در آخر 7 20 5 و 31 اکای بابا جان آشی جان چوا اکای بابا آشی جان چوا برادرها دلش می نویسین رقم ها را می گیریم کدام پفتار پفتار شعر نر می نویسین 5 و 31 گرفتگی آش 5 و 31 گرفتگی شعر نر اکای عبدالرسول پفتار اکای عبدالرسول اکای محمد رقم 2 تمه گیریم 300 دیگه داریم رقم 5 پست چو اکم که بابا جان رقم 5 پست کرد برادرها رقم 3 رقم 2 رقم 6 7 با فکرم 1 4 5 خالی های بگیرم بکی اکای عبدالرسول و غضب اومده سکی هم 1 4 5 چوت کدگی من گفتم که برادرها پلاتون همه برو میرم میکشیمش اکای عبدالرسول 1 4 5 همه رقم ها پرشیدگی شعرهای نر دلش میرم
خرسه مینوس کن اکای عبدالرسول اکای محمد جان ابو اکم اکای محمد جان با فکر رد اینترس گرفت اگه اکم خلاک 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 کدام میزنم برادرها شجاع شما مایداد اکای کتی همو خودش گفزه اکای عبدالرسول اکای بابا رقم 6 7 اکای 5 700 اکای ما رقم 3 300 اکای محمد رقم 2 0 اکای عبدالرسول رقم 1 4 5 2100 داره کدام میزنم اشوه رقم 1 میگه ما 11 رقم 2 11 3 21 4 21 5 10 6 10 7 22 عاشق شبکه بابا هفتارم می نویسیم برادران اکای کی اکای محمد جان پولو تمام شده اکای محمد جان پولو تمام شده پفتوری رقم 1 2 4 اکای محمد جان پولو تمام شده اکای محمد 1 2 4 5 اگه اکای کی دا میگیریم عبدالرسول دا 1 2 4 5 اگه ده تقسیمش میکنم شرای نه میرم بکشیمش کدام میزنه عاشق جان شما بر برای من 1800 برادران رقم 1 میرم برادران رقم اول به برادر خونم اکای بابا جان 6900 داره اکای اومد جان رقم 3 نولم اکای عبدالرسول 1 2 4 5 900 روبلی داره رقم 1 20 2 21 3 10 4 11 5 20 6 11 رقم 7 21 دو هفت برادرها 21 دیگه 21 نداره خیارت شده توش میمونه و خودش معلومه که 21 نیسته برادرها رقم 2 7 برشیدگه خوشمند باشه معلومت برادرها 900 روبلی بره
خوشمن باشه مرحمت برادرای جان. 900 روبلی ور اکه اومد جان، اکه بابا جان، اکه عبدالرسول جان. اگر خوشمن باشه مرحمت، نباشه هر دشی را بکشیم. چی گفته شما؟ چی اکه چور بگیم؟ اکه شرافیدین ورده چورت بگیرم اکه. یک جا جبا نتیم بخشش رب نیست اکه. برادرو اکه شرافیدین چورا ورده گیرم اکه. نویسه شروع نه رفت نستده اینا معروف. نه اومده اکه. اکه شرافیدین نه اومده اکه. رقم 3 وره اکه مرجان خودت مودا 900 روبل پرتا. نه رقم 4 تا برمینی میگیریم اکه. نه اومده اکه. اکه مرجان 3 را گرفتگی میده اکه پول من پرتا. 900 پرتا براد اکه. 1 4 5 6 برادر من پول دارم. 900 دیگه اکه عبدالرسول جان داماد داری اکه. شما داماد 900 روبل داری اکه. رقم 4 اکه عبدالرسول میگه. رقم 156 156 خوشمانه سه. رقم 4 اکه عبدالرسول که بگه. برادران می نویسه نویسم میگم برادران ایزو نکشیدم می نویسم 156 مونده گیم. شروع نر می نویسیم شروع نر. خوشمانه سه میکشیم شه برادران بنگه که چی به کشیده شه. رقم 2 3 4 7 2 3 4 7 21 21 2 3 4 7 ورق. خوشمانه سه برادرها رقم 156 ده 900 روبلی ورق برادرها جان. نه 100 روبلی ورق رقم 156 ده نباشم میرم برادرها. ده تقسیم ده 4 ده 3 4 7 ده 3 4 7 1 2 3 4 5 6 7 8 9 برادرام خانم میرم اکه بابا رقم 7 ضربت 6900 داره اکه اومد جان رقم 3 را ورد رو وردی نولم اکه عبدالرسول رقم دید ضربت 4 را وردی اکم ورد رو وردی نولم اکه چی ابراهیم اکم میشه و بعدی ور اما آدمای ورده بودن پفتار بگم پفتارشون بگیرم بمیشه که رقم خودی رقم 1 2 10 3 11 4 22 7 20 4 و 22 اکی عبدالرسول 3000 جان چه برادر پفتار باشه پفتار می نویسیم 4 و 22 3000 چه اکی عبدالرسول اکی کی اکی عمر رقم پفتاره اکی بابا اکی عبدالرسول
2 3 4 اکای عبدالرسول خودش میدر اومده اکم رقم 3 3 4 اکای عمرجان رقم 1 6 بازی میکنه اکای عمرجان رقم 1 6 بازی میکنه اکای باباجان 5 7 تفتاره شروع نر مینویسیم برادرای جان پس اکای ابراهیم رقم 1 6 کتی بازی میکنه 5 7 بازی فرمینی اکای بگیم کی اکای باباجان بازی دارم کیبورد کرد خود اکای عبدالرسول با 22 گرفتشه 3000 روبله آشی جان چوا رقم 1 5 6 7 دکی بازی میکنم اکای باباجان فکر میکنم دامنگیری یا نستی دامی افیر رقم 1 5 6 7 می نویسیم که باباجان در افیر باشی نویسه کم 1 6 1 6 بگیم اکای تجه 03 1 5 میگیرم 6 7 کتی اکای باباجان میدره برای آنکه ورده بازی داشت کدام دوره رقمش گرفتم و نتونه که عبدالرسول خود 2 3 4 گرفتم نویستگیم اکای تجه رقم 1 5 میگیرم اکای تجه پول مونپارتو اکای تجه 03 پول مونپارتو میرم اکای تجه 03 برادرها پول مونپارتو میرم کارترم میکشمش 6 اکای تجه 03 اکا جان پول مونپارتو جان اکم میرم کارترم میکشم اکا جان یک خوشنامه گیره اکم که تجه 03 کم تر خوش بگی اکا چکته کارتر بکشیم شرینه 600 اومد اکم 600 اومد شرینه کارتر میکشم اکا عبدالرسول جان خود 200 داره پا اکا مال بودی 200 3000 زدی سه رقم تا گرفتم 200 اکای بابا جان رقماش هم مینوس کردم 6 300 اکای تجه 03 باشه اکا جان 0 اکا عبدالرسول رقم 2 3 4 اکا 200 داره اکای بابا جان رقم 6 7 6 300 اکای تجه 03 اکا جان رقم 1 5 کتی خود نال مکه کارتر هم میکشم کدام میزنه 1800 شوند 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 آمدگی اکای تجه 03 آمدگی رقم 1 میگم من 20 تایم 2 11 3 3 تکرار 4 21 5 21 6 21 7 12
سه و سه کرال آشی چواکه عبدالرسول جان. اکه عبدالرسول جان آشی جانشا و سه کرال گرفتی اکم. برادرها پفتارا می نویسیم. پفتار 5 7 2 3 4 پفتار اکه تجه نویسه پفتار یک 5 پفتار اکم پفتار اکه تجه نویسه کم ترک هم فوت هم زیاد پرته اکه جان یزدان جانم میره اکه من پراسه برای بازی زدشکن نشیدم گرفتگی مده اکه تجه نویسه برادرها میرم کمتر میکشیم آمدگه اکه تجه نویسه آمدکم آمدک 1200 آمدگکم دو تقسیم شروع 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادرها میرم میخونم میرم اکه بابا جون رقمی 6 7 5 700 اکه عبدالرسول 2 3 4 3000 اکه تجه نویسه رقم 1 5 اکه جان 600 روبل داری میرم رقم 1 رقم 1 21 رقم 2 20 3 21 رقم 4 11 رقم 5 31 رقم 6 20 7 12 رقم 5 و 31 اکی کی اکی تجه نوسه آششا و 31 گرفتی شکر رقم 5 پفتارا می نویسیم شروع نه پفتار اکی بابا جان 1 5 پفتار همه پفتار برادرها میرم کمتره میکشیم شروع نه دو تقسیمش میکنیم شروع نه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونم میرم اکه بابا جون 500 داری اکه عبدالرسول 200 داری اکه تجه نویسه 1800 برادرها همه رقم خودتون میدونه چنده کدام میزنه 1800 باشه رقم 1 20 رقم 2 32 3 11 4 21 5 20 رقم 6 20 رقم 7 11 دو و 32 که عبدالرسول جان آشی جان چوا 2 و 32 چرا نه پفتارا میریم پفتار
یک 5 پفتور برادر پفتور را پر میکنیم. اکی که اکی بابا همه پفتور بوده برادر پلاتون را برورم. میره میکشیم. یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت. میخوانم سلام علیکم و علیکم سلام. اکی برات خوش آمدی اکم. اکی بابا 4,500 داری. اکی عبدالرسول 3,000 داری. اکی تجین 3,200 داری. جوی خالی هستن. اکی جان میبود با جان دل نیستن. اکیم رقم 1 11 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 و رقم 7 برادر در آخر 11 2 و 21 برادر تمام یکم رقم دیگه 21 نیست برادر جان. تا که رقم 2 و 21 برادر جان تمام. شعرهای نر می نویسیم از بازی نوبتی اکی کیاشی چوا که عبدالرسول شاده چرا این نرد بینم بفرشته گذاشتیم کسی بوزی ساخت شده دیگه اومد سخت نشنم سه تا از پفتور دارم بسو چطور بوده 5 10 دست کش خب چیه اونواره چیه نیست 300 چیه من پافتوره پافتور سکاس هم خیلی 3 نفر گذارم وکای بالا تو جای خالی هست. خب جای خالی میام اکی جان چیوا نمیافتیم جای خالی در از جیش نکردیم شطور هست که برو کن خب 1 2 3 4 5 6 7 اکی بابا جان 3,900 داره. اکی عبدالرسول 3,900 اکی تجین 600 روبل داره. کدای میزنه برادرو 1800 ошо шава рақами 1 20 та кати рақами 2 12 та 3 20 та рақами 4 11 та рақами 5 21 та рақами 6 11 рақами 7 10 хаба 21 кани рақами 5 ки буд اکی تجین 3 вакай носе ошо чава пафтор нест ки пафтор бекидем шмерем бародарам пафтор چه زمینسی میگه пебоҷон пафтор ҳастай пафтор носе ҳастай бо ке дара ка абдурасул пафторӣ нашидиакаҷон худа бозӣ кун масиркасин чи эфир چه کلام یادم каш каш من نویست کش کش قهرت نه навис каш این برادر خیلی
چی؟ پاسپورت نشید یکجا خودت بازی کن گرده سرکه خدمو مکه بیشتر پریجیبت نککم از ویگریشه یکم گرفتم 1800 میمونه پلاتون همه برورم برادرها میرم دیگه از یا دست کشید نه بچه که اینتروی بخش شما استاد چون کش ساز بود نرد بینم برادرهای تقدیر نصیبه خیلی کدام میزنه آشی جان چه برادرها همه کگ نده برادر اینا اشی نبگم اکا که بابا جان گرد نیست اکم برادرها من او چی فرق داریم هر دومون یک بودم مکم هر دومون یک بودم بگیم بایم همه خیمه کشم مرم همه خیمه کشم یکان جایی نه باید دوره نه یا چی دیگه 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 کدام میزنه برادرها آشی جان شوه 1800 روبله میخونم اکی بابا جان 3300 داره اکی عبدالرسول 3000 داره اکی تجنال 3800 رقم 1 میرم رقم 1 10 میگه رقم 2 22 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 6 21 رقم 7 10 برادرها جمع کردم بیان 2 و 4 900 روبلی وره 22 و 22 برادرهای جان می نویسیم شروع نر رقم 1 3 5 6 7 900 روبلی وره خوش من باشه مرحمت 2 22 4 22 هر دی شرکه عبدالرسول مقصد اگر جیلانیتون باشه مرحمت اکا جونی من 3 وره میگه اکا عبدالرسول رقم 3 شم در اومد 1 کم در اومد اکای بابا جان چند رقمو تا مقصد در آوردنی 5 هم در اومد رقم 6 7 برادرها 6 7 خوشمند می نویسیم برادرها جان وره پر شود زور میشه ده برادران اگر پر شود پر نشود هیچی شرنه می نویسیم رقمی 6 7 برم خوشمندم مرم هفت بگی هفت هم گرفتم رقم 6 میمونه شروع نرمه نفسیم رقم 6 اکی بابا جان میگه 5 6 برادر اومد برادرها پرشه پرشه برادرها 2 3 برادرها برای آبش پرشد میرم از پلاتونا میبرارم کارترم میکشم برادرها میبینم کارترم میکشم یک کف اکه کی در اومدگی تجن olsa یکم یک کف کتی در اومدی کدام میزنه 5400 برادرای برا پرد میشورشه یا بار دیگه دستی خودم میشورشه میرم میکشیم ششیروی نه قبل سرکه برا جان
شما دامکم میخونم برادر رو میرم میکشم. اکای بابا جان 5 6 برد روادی اکنیم از او اکای عبدالرسول رقم 2 4 برابر 3 رد روادی 200 اکای تجی 03 رقم 1 هفته برد روادی 1 هفته برد روادی 0 مکه جان رقم 1 میرم رقم 1 کچ میگه رقم 1 12 میگه 6 فایده نکرد د توز 3 10 4 20 5 10 6 21 7 21 رقم 2 و 22 دیدم جان نمیشه که برای جان میشه دکم 2 و 22 آشو چوا شری نر 2 و 22 اکای عبدالرسول 5400 آشو چوا شری نر رقم 6 در یک فایده نکرد برادرها می نویسین رقم ها را میگیریم خوشمند و مرمند 1 5 پفتار 1 5 که پفتار باشه اکای تجه ناسه خود ما در پول پردار اکای کی جان کی بود اکای بابا 6 7 همه برادرها همون رقم ها پفتارن ما در اکای کی پول میپردارن اکای کی تجه ما در پول پردار کارتر هم میکشم برادرها پولاتون همه برو میرم میکشمش آمدگه کم اکای کی تجه ناسه اخیر آمده کم ده تقسیمش میکنیم شرای نر 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 7 برادرای همه خانم میرم اکای بابا 6 7 اکای 900 روبلی داره اکای عبدالرسول اکای عبدالرسول رقم 2 3 4 اکای 2 3 4 اکای 6600 اکای تجه 93 رقم 1 5 600 روبلی داره کدام میزنه آشو جان شوه 1800 رقم 1 20 2 22 3 11 4 20 5 11 6 13 7 20 آشو چواکم با 13 اکای بابای ما اکای باباش ترینکه آشو چوا با 13 گرفتی اکم برادرها اکای بابا جان با 13 ترینکه گرفت
که بابا جان فاکتور یکم یکی بابا فقط ترینکا میزنم. اکه عبدالرسول جان اکه فاکتور اکه عبدالرسول رحمت براتون گب نیست اکه باباش ترینکا زنی وزبینه اکه عبدالرسول فاکتور اکه عبدالرسول فاکتور 22 کشت 22 را کشت و اکه هم 22 را کشت یا بود گه عبدالش میکنیم. یک دو سه چهار پنج شش هفت یک سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت برادرو میرم میخونم برادرو گوش کنیم. اکی بابا اکی جان 200 داری اکی عبدالرسول خودت اکی جان 5700 داری اکی تیجه 93 خودت 0 یکم کدام میزنه برادرو 1800 آشوا برادرو کدام میزنه آشوا رقم 1 10 2 20 3 10 4 22 5 12 نه 6 فایده که نتوز رقم 6 20 رقم 7 21 رقم 4 با 22 آش چوا که عبدالرسول آش چوا با 22 گرفتی شرینه شرینه رو می نویسیم. اکی تیجه 03 پفتوری رقم 15 خله شروینه رقم 15 رقم 15 بیای برادر خالی شروینه رو می نویسیم. رقم 15 خالی رقم 15 خالش من باشم مرامت 15 اکی تجکه میگه اکی بابا جان 15 اکی تجکه میگه اکی تجکه پول پرتاکم مسکشم که بلا نه میشه خیلی آشما اکی تجکه پول پرتا چک تا پرتا که اینا کی میگه پول دکم رقم 15 اکی تجکه رقم 1 رسول 2 3 4 6 600 رقم 6 7 نباشه که که بابا تو هنوز نکشید خیلی بگیم اکی برادرم ما دا اکی تجکه پول میپرته با میکشیمش تا وقت اکی تجکه را هنوز کشیم که تجکه شخش بگی اکی چکتا
اکای تجکه برادرها پول اکای تجکه به کارتارا میکشن. یا چک اومده گرد هوا اکای تجکه بوشه نبوشه. اکای تجکه رم برادرها پولش آمده میرم میکشمش برادرهای جان. میره میکشم. برادرها من میرم میکشمش. اکای تجکه همجا داری تماشا داری پول دو مدگی اکم دو تقسیم برادرها یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونم میرم. اکای بابا جان رقم 6 7 یک نیم هزار داره. اکای عبدالرسول رقم 2 3 4 6600. اکای تجکه رقم 1 5 اکای تجکه رقم 1 5200. تجکه ایجاد کن. رقم 1 21 رقم 2 22 3 21 4 20 5 20 6 21 7 20 رقم 2 و 22 اشتر چواکم. چرا برد؟ برادرها پفتارا می نوشتن پفتارا. اکای عبدالرسول پفتاری اکای عبدالرسول. یک دو سه چهار پنج شش هفت میخونم برادرها میرم کفتر میکشم. اکای بابا شهرداری اکای عبدالرسول اکای هفتینی مزار داری. اکای تجکه 600 روبل داری. اکای تجکه 600 روبل داری. برادرها میرم رقم 1 هم میکشم کچی های. رقم 1 10 های 2 20 های 3 30 های. رقم 4 2 توز های. رقم 5 20 های
6 21 و در آخر رقم 7 12 با 30 آش چوکه که من با 30 آش جانش چوه که عبدالرسول پفتار همه برادرها پفتاره باش هم میگیریم که عبدالرسول هم پفتار باشه برادرها میره میکشیم میکشیم برادرها میریم دالچی دو تقسیم پلن 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 ای خانم میرم اکای بابا جان 300 روبل داره اکای عبدالرسول 8400 اکای تجیکه کتی خود نالیم رقم 1 برادرو کچیه رقم 1 20 2 10 3 31 4 10 5 22 6 20 7 21 و 31 آش چوا رقمی 3 که تجکه پفتور اکه تجکه اکه بابا جان خودت پول من پرتا اکه بابا جان اگر پفتار باشی 300 روبل دیگه من پرتا اکه تجکه پفتور اکه اکه تجکه خودت پفتور اکه برای رقم 1-5 خوله 1-5 شیر بچه ها رقم 1-5 خوله السلام علیکم مکسوزن من ششگ رقم منوس برادرها رقم 1-5 خوله خمه مونه میشه برادرها بچه والا بکر پفتوره چه خولی اکه تجکه پول پرتاخه اکه تجکه این اکه تجکه 1-5 پفتور اکه پول من پرتا اکه بابا خود 300 روبل من پرتا که تجکه پول من پرتا نالیم اکه کتی خود نه 1800 آمدگی اکه تجکه اینه نو آمد اکه کی مونیس جون اکه مونیس خولی شاب میگیریم اکه اگر دمجا باشی
نو اومد که تجکی شری ند نو اومد پلو ده تقسیم شروع ند 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادران میرم رقم 1 رقم 1 20 2 22 3 21 4 10 5 22 6 20 7 11 برادران رقم 2 5 اکای عبدالرسول اکای تجکی پس کنم پس می نویسیم برات گاب نیست اکای تجکی جون رقم اکای عبدالرسول اکای تجکی رقم 2 5 برادران ورای 900 روبلی جیلانی 5 جیلانی می نویسیم خوش مردم می نویسیم شیروی نه ورا خوش مناسه شروع نه 900 روبلی ورا 22 و 22 1 3 4 6 7 خالیه اکی کی مدروی اکی بوبوش که بوبوش ورا مدروی برادران می نویسیم اکی عبدالرسول باره اگون رقم تا مدروی ورا که تجیکی خودی دگون رقم 1 تا مدروی برادران کدام ورا خلاصی گب مدروی نویسه 2 مینوت جداد میکنه برادران 2 مینوت جداد میکنیم خوشمندی ورا باشه مرامت 900 روبلی ورا من چند پول دارم 9300 داری اکم اکای بابا جان 7300 روبلی دیگه میپرتویم اونا رقمی 7300 روبلی دیگه ما میپرتویم اکای رسول یگان رقم میدروری اکم برادران می نویسین رقم 1 3 4 6 ورا 900 روبلی ورا 3 و 4 متر ورده 3 و 4 متر ورده رقم 1 6 میمونه برادران رقم 1 6 900 روبلی ورا 6 اکای مونیس متر اومده ورا 6 اکای مونیس ورا متر ورده که بابا جان 300 دیگه پرتا رقم 1 خالی میمونه مقصد 5 جیلن کدومی اکه مونیس چک تا پرتا رقم 1 ده خویش من باشد تا چک اکه مونیس تاش داد میکنه رقم 1 ده خویش من باشد مرامت چروی نه 900 روبلی ورا شروی نه اکه کی مونیس 900 روبل من پرتا بگی مدام رقم 1 اگه نمیگیریم خود دکم رقم 1 اگه گرفتگی مدکم 5 1 خودت میشه که 300 روبلت میمونه اکه مونیس جان پرتا اکه جان پول تا پرتا شری نه 900 روبل اکه مونیس برادرها پولش بیا کرتره میکشه همه رقم ها پرسید اگه چروی نه اکه مونیس یه مینوتی دیگه جداد میکنه چروی نره یه مینوتی دیگه جداد میکنیم پرتاف نه پرتاف میره میکشیم کرتره
که منوسی حرکت که کسی 6 پس کسی زنه او شود برادرها 6 در خوشمند است رقم 6 رقم 6 خالیه اگر کدام مقصد ژیلانی داره 900 روبلی ورده می نویسیم شروع رقم 6 در خوشمند است میکشیم کارت را 900 روبلی برای یک پس ندروی 6 یک پس 6 ندروی گاب نیست یک 6 اگه میمونیم برادر یک 6 هم میمونیم در جاش بازی جزیر شده که منوسی جان بازی را جزیر کرد یکم 2 3 4 5 7 2 3 4 5 7 3 4 5 7 برادرها 1 2 3 4 5 6 تا کارت خالیه میخوام اگر که بابا 7 ورد روادی 600 روبل داره که عبدالرسول رقم دید ورده 34 روادی 7500 اکه تجیکی رقم 5 ورده بود 1200 کدام میزنه برادرای جان 4000 آشی جان شود رقم 2 10 3 31 4 20 5 23 6 7 آخه برادرها 20 رقم 3 با 31 رقم 5 با 23 هم بد نبود برادران نکیم رقم 3 با 31 گرفت آش چواکه عبدالرسول 4000 رقم 5 هم بد نبود با 23 4 و 5 اکه تجکه هم اینو دکم اکه عبدالرسول رقم 1 2 3 میگیری اکم اکه عبدالرسول رقم 1 2 3 میگیری همه اکه تجکه خوشمندی رقم 4 بوده دو سه چهار پفتار میگه نه رس گاب نیست یک 5 کت میدره یکی کی یک 5 بتون 6 7 یا استمون میشه برادرها یک کارت را علیش کنه با چخه زور میشن یک 5 بتین دوداگی مدکه یک 5 دوداگی موز بسته همین برادرها پلوتون ابرارو نال میشه که کی را ده 600ش میمونه این شفا 600ش برادرها یه بار کارت را حساب میکنه 1 2 3 4 5 6 7 8 12 13 14 15 16 17 18 19 20 23 برادرها همه پفتاره میریم میکشیمش یه بار پرد بشورشه
میرم میکشم شیرینر همه پفتوره. میرم دو تقسیم پپلان شیرینر. 1 2 3 4 5 6 7 8 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 برادرها میخوانم گوش کنیم. اکای بابا جان رقم 6 7 0 اکای عبدالرسول رقم 2 3 4 10600 داری. اکای تجربه رقم 1 5 600 روبلی داری. رقم 1 میرم رقم 1 22 رقم 2 10 3 12 رقم 4 20 رقم 5 20 6 22 7 20 برادرها ورش دیگه 900 روبلی انا قیزقی بره. رقم 1 و 6 900 روبلی وره. رقم 1 6 22 22 شیرینر انا وره می نویسیم برادرها جان. خوشمنده وره. مرحمت برادرها رقم 2 3 4 5 7 اکای عبدالرسول جان وره میدرور یکم رقماتم شیرینر می نویسیم وره 900 روبلی وره. که عبدالرسول جان افیر تپش که خیال مکنه کم تر افیر قفای شیرینر می نویسیم 900 روبلی وره. 2 مینوت جدید میکنم. ده مینوت شیرینر 900 روبلی وره. هیچ که نباشه دردش میکشم. خوشمنده وره مرمه وره نمیدروی که عبدالرسول ندروی که هر دیم میدم میکشم. کدوم میزنه 7 گیر وره. 7 گیرم وره. 7 گرفتم که دو ورقتی. هفت بر اکای عبدالرسول 7 درو برادرو میرم دلچی خوشمان 3 برادرو 2 3 4 5 ده خوشمان نباشه میرم کرتر هم میکشم. رقم 6 ورده رقم 5 ورده رقم 7 ورده میرم برادرو میکشم کرتر. هیچ که اگر خوشمندی وره نباشه 22 22 1 6 7 ده میکشم برادرو میکشم شکران. یک شش هفت برادرها وردن رقم 7 ورد آمدگه میریم دلشی میبینیم که کی میزنه. یک شش هفت یک شش هفت یک شش هفت برادرها دلشی کرده خالی را در جمعونه میخونم. اکای بابا 6 ورد نولیم اکای عبدالرسول رقم 7 ورد ورد 9 700 داری. اکای تجیکه 5 ورد خودت 600 روبلی داری. رقم 1 میریم رقم 1 20 6 21 7 21
برادرها رقم یک پرید، رقم 6 7 21 21 1200 ورم 1200 ورم می نویسیم شیروی نر 1200 ور خوشمن است برادرها. فرصتی برد غنیمت میگن همگی ابروسه حرکت میکنه و که تجیکی ورم میدروی خوشمن باشه می نویسیم اکه تجیکی خودت بنویسی اکه ورم میدروی اکه ندروی در هر دش کشیم 21 21 یک بوزی میکنه تمام میدونم اکه تجیکی ورم میدروی ورم ندروی اکه میکشمش کش ورد روی اکه 600 روبل دیگه پرتونه رقم یک دقیقه 600 روبل پرتو 600 روبل دیگه داره اکم میدونم یک درم از 6 7 خودش ورده بود 600 روبل من پرتو اکه تجیکی 600 روبل پرتو 1200 میشه 0 میشه که خودت 5 وره میدرو ورده اکه 5 وره شروع نر چی با اکه تجیکی نمیشه چی با اکه که تجیکی چی با نمیشه سه رقم بازی بود آخه اکه اینا مثال بگیریشید مقصد ورای کلان دم دو کس بازی داشته باشه نه سه رقم در آمده باشه دلش میگه بازی کنه مثال از اکه تجیکی نهاز 5 در آمد یکی خودت میزنی خودت در با فکرم بگیریش کلان میفوره اکه اینا مایل 5 پس اکه تجیکی پول پارتا اکه اکه کی دانه میفوره ورای کلون بگیره برای یکی دمی تقدیر خودت رقم یک تجیکی کش آخه پول تا پارتا اکه کش چون پول پارتا اکه تجیکی پول پارتا رقم یک ورد رو ورده ای بچه بیا اکه جان اکه تجیکی جان این رقم یک درم از 600 روبل ما پارتا اینجا باشیم گاب نیست کم 600 اومد برادران نالش میکنیم میریم من مردم گاب نیست کم بخفگی گاب نیست کم بابا جان یک شش هفت یک شش هفت یک شش هفت میخونم برادران میریم اکه بابا 6 دوره ده بود نالم اکه عبدالرسول رقم 7 دوره بود 9700 داری اکه تجیکی رقم یک ورد رو وردی کتی خودت اکه جان نالم رقم یک 11 رقم 6 10 رقم 7 10 3000 آش چوا به رقم یک رقم یک به 11 3000 آش چوا اکه تجیکی آشی جان چوا به 11 گرفت شه اکه نازی میزدید ویگریش کلان به 11
آش شبکه تجکین همه دا آش ها برادرها می نویسیم اکای تجکه جان آش شود 3000 روبلی رقم را میگیریم برادرها. اکای بابا جان بیا اکم، اکای عبدالرسول جان بیا اکم، اکای تجکه بیا اکم. این اکای تجکه با 11 گرفتی من پست اکای عبدالرسول 3 و 4 گیر که عبدالرسول رفتی چی اکم 1 5 واتساپ دانایست اکای عبدالرسول پول تامه پرتون پرابلم نیسته. رقمی 267 اکای بابا جان ختم رفتی اکم که بابا جان بیا اکای زیغ مونه که یا شما بروی کی بازیگر میمونه 267 این نرد بینم که بابا جان نرد بینم اکای اختیار ما دا پول پرتو اکای بابا جان ختم نولی ما دا پول پرتو اکای عبدالرسول واتساپ دانایست پول دا جوش می پرتو اکای که عبدالرسول باید خفگی نشوه همه کسا برادریم و فکری من همه کسا برادریم اکا جانو اکا اختیار پولا پرتفتن گی اکا اختیار 600 من ماندگی بود ای بچه دگی جو اکا اختیار تو دگی جو بازی داری اکا اختیار اکا کی با اکا عبدالرسول جان بیا همی 3 و 4 خط انتظار اکا بابا جان خود پول من پرت اکا که اختیار دگی جو 600 داشتی اکا 3 و 4 اکا کی خیلی مقصد اکا عبدالرسول جان بین همدیگری خفگری نه هممون برادریم اکا جان هم بازی قیزی روه هم کسا دوال نی اوپا میگیم جواب نیست اکا عبدالرسول جواب نیست اکا سخوان اکا برادرها میرن کرتر هم میکشن نه بازی خیزیق رفته ثابت که اکا عبدالرسول بازی سس برادرها پولی هم آمد اگه اکا اختیار کش اکا میکشم اکا کی اکای بابای من اکای باباش من دیگه اختار اکای کی اکای بابا جان اکای باباش میگم بالشه اکای باباش پول دومد اگه اکای باباش برادرها بازی را خنگ نمیکنیم دارا ای بی من نه اکا جان چوکای عبدالرسول اکای عبدالرسول یک چوی کبود یک کشنوس دالشی اکای عبدالرسول 3 و 4 900 اکای بابا جان 2 6 7 200 اکای تجکه 1 5 2 400 برادرها میرم رقم یک میگم من دهم رقم 2 میگم من 20 رقم 3 10 رقم 4 31 5 20 رقم 6 20 آخر 7 خودش معلومه که 22 22
چرا نه اکا اختیار یا منو دکم اکا اختیار تو دگی جو ای اکا افیر ما همی سر دادم اکا اختیار خودت بازی نکدگی اکم خودت عموما بازی نکدگی چخه تا اکا یکی ادم وجود چسبیده سر نه سات فویزه گاب نیست اکا عبدالرسول هم اسد اکم اکا عبدالرسول با اکای بابا جان پفتاری اکا اختیار جان تو دگی جا اکا دمو 600 دوری یا بار میگفتی اکا رقم 34 خوله اکا ما افیر امی رحمت گاب نیست اکا عبدالرسول اکای برادرها 34 نویستن میگیریم که اختیار جان من اولی بازی را سر دادم خودت اکا بازی نکدگی اول افیر سر دادگیم نام خودت نو برامدی سایده ایجا شروع نه رقم 34 خوله بیا که عبدالرسول گیجا میری همی خودت میری بازی خنک میشه همه شیر بچه ها درکت گفته بازی دارم برای همی کیف بازی میبیرم برادر مقصد بازی خنک نشود ایشبا بازی خنک نشود دلش رفته اگرم خیپت کیف یعنی سبزه که همه تینجی همونو میشه شروع نه رقم 34 خوله خیلی اکه عبدالرسول جان بیا همی بازی را خنک نکنیم اکه خیلی خودت همه دکه میفهمه اکه اختیار من 2 روز شد بازی کردم آخه اکه جان تو 2 روز شده چه کبیر آخه من پول دومدگی اکه ما اگه جا میدون تو دوجه چند دست بازی کردگی نه که موزیم اول افیری ما سر دادگیم دما بازی نکردگی اکه من فقط همی هر سه همی دکش دیستم کرده را سفر دیدم مخی اکه برادرها میره همه کشیمش اکه اختیار جا مجبوریم افیر کشیم کتی هر دومان اکه افیرهای پیش تماشا کنیم اکه با برادرها میره یا مینو میرم پلاتون همه برورم برادرها میریم اکه عبدالرسول رقم 34 10300 اکه بابو رقم 267 اکه تجیکه رقم 5800 ها راست میگه اکه عبدالرسول رقم 1 11 2 10 3 11 4 10 5 20 6 دو تاتوزه رقم 7 با خیالون 12 بوده اکه باباش آشوا برادر رو خطا حساب کردی نه اکه خطا حساب نکردم 9100 روبل داشته اکم 9000 روبل از بسو اکه 9100 پیلوز 1800 10900 میشه اکه 10900 میشه در رقم تا مینوس کردم اکه جان 10300 اکه اکه کی جان با یه بار دیگه خودت با اکه عبدالرسول جان اگر مقصد با خودت حساب که اکه 9100 داشته 1800 ویگرش گرفتی اکه چند سو میشه اکه با فکر من 10300 میشه ما چند دارم اکه خودت 1800 داری اکه
اکای خود 1800 داره، اکای عبدالرسول 10300، اکای بلبل 1200. حاضی با ویگریش گرفت 3000 میشه. برادرها یگان چی را خطا نمیکنه. من تازه ایمه یگان وقت جل و نشد. اگر کم مثال اگر باور نکنه با دل شخصا حساب کنه، اکای عبدالرسول پفتاری اکم کرتره میکشه. اکای عبدالرسول 9700 داشتی، گفتی من پس سر ما ویران کرد تجکه، گفتی من میرم دم میگیرم 9700. گفتم بیا بازی که اکا آمدی 3 و 4 خالی بود، 3 و 4 را گرفتم ای 9700 اکا مینوس که 900 میمونه بخیالم 900 میمونه 900 ویگریش گرفتی 1800. گفتی من میرم نویس اکا کلکولاتر پیش میمونه یگان چیلگه میمونه 10900 میشه. اینا حاضی با رقم 3 و 4 گرفتی اکا مینوس کردم 10300 میمونه اکا. ما در ماتماتیک الگبرا خیمیا جای یکم گرفتیم در المپیادا چی حساب کنی اکا. من خیلی نمکت وجه ویگریشوش مرا برآوردن میگیرم در دفترم ننویسم. من اکا همش اکا توگره با اکی مقصد اکا برسول اگر بودی که نه توگره نیست خودت با بشی سوش کردم. سه تمام افتخارم های ماتمات کردم. اکای بابا جانه نه معلومه. ها کم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 11500 حساب کن. 11500 حساب کنم اکا. 11500 اکا در اینجا ویگریش گرفتی 11500 اکا 11500 گرفتگی بدی اکا وجه رقم تا 11500 سه رقم 4000 ویگریش کرده بودی 11500 چیده بود سه رقم دروردی 10600 چیده بود رقم 7 ور دروردی اکای کی گرفت 7 3000 را اکای کی اکای تجکه 3000 ویگریش کرد گرفت اکا 9700 دمان ایده 600 900 مینوش که 9700 میمونه 9700 گفتی من پس میرم گفتم بیا اکا باز که در رقم تامینوس کردم 3 و 4 گرفتی 900 میمونه ای 900 ویگریش حساب که اکا 1800 10900 میمونه ای 10900 اکا جان حاضی در رقم تامینوس کردم 10300 این حاضی با در رقم نگه گیری 9700 اکا چخه با دیوار مخته 11500 حساب کنم که ویگریش اکای تجکه گرفته بود 3000 اکای تجکه گرفته بود ویگریش اکا با مقصد با زنگ میزنم چکچولی هم میکنیم اکا اکای عبدالرسول رقم 3 و 4 حاضی اکا خود دنی ورمه 9700 رو نداری اکای بابا رقم 267 دکا 200 داری اکای تجکه 1800 داری اکا ما پروس همین میشنم اکا همه حساب میکنم اکا با همین بر دفتر و با کتاب باش رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 4 12 رقم 5 11 6 10 رقم 7 20 رقم 2 با 22 اکای کی اکای بابا جان با اکای کی عبدالرسول بعدی مقصد فیرم میکشم اکا زنگ میزنم دفتر را پیشم دامونم همشه های سر اول حساب میکنم فارت اگر رقم 2 با 22 اکای بابا جان ما آشو جان چوکم پس اکای تجکه پس میگه برادرها رقم 1 5 خاله شیرینه پفتار 3 و 4 1
ай мара партов ай хитаме партом ака 1800 ирау надори ватсап дар номрои картата парто рақами 15 холиай пафтор акай бобоҷон мега акай бобоҷон 26734 рақами 15 холиай кадоми жилани дора марҳамат ака ҷонои ман шерои нар 15 дар кадоми жилани дора марҳамат бародаро холиши дагай менависем 5 акаи абдурасулҷон мега рақами якай ягон кас ай берун хоҳишманд бошад марҳамат ба дарун ай берун ба дарун хоҳишманд бошад нависад шерои нар менависем рақами яка мегирем реска мекашимш реска я рақами як да бародаро стоп намекунем бародаро ҳеҷ вақт мона стоп намекунем рақами яка мегирем рақами яка мегирем картара мекашем шерои нар я рақами як да хоҳишмандо марҳамат бародаро бозира задишка намекунем просто бози бомбай бад рафтаисай ҳаракат мекунем шерои нар рақами яка мегирем картара мекашем ҳаракат мекунем менависем шерои нар я рақами як бародарои ҷон як да стоп намешем шерои нар хоҳишманд бошам марҳамат бародарои ҷон менависем рақами як да стоп намекунем худмона шерои нар шерои нар рақами як да стоп намекунем худмона рақами як акай маҳмад мега акай маҳмад пул тапарту далши медем 3 4 5 2 6 7 рақами як акай маҳмад пул мепарта бародаро мекашем пули акай маҳмадам омад бародаро мерем мекашемш кадоме мезана ошуҷо мешавад бародарои ҷон камтарак акай абдурасул акай бобоҷон ҳамҷадай акай абдурасул акай бобоҷон акай маҳмад ҳамад ҳамҷадай бародарои ман ҳамад ҳамҷада боше бародаро акай бобоҷон акай маҳмад ҳам ҳамҷадай шерои нар акай абдурасул дамҷай бародаро дамҷа боше нависе шерои нар бародаро дамҷа боше айсар картара мекашем барои он ки камтарак проблемамон кадан заифа
چی گپ شد اکای بابا جان کم ترک وایفای پرابلم شد اکا ای سر میکشم همه را جمع کردم اکا ای سر هم فلور اکا جانو ای سر میکشم میشه اکا عبدالرسول امجد به واتساپی وایده نویسم که عبدالرسول امجد کم ترک پرابلم میکنه کم ترک عبدالرسول امجد کم بابا جان خودت امجد کم و علیکم سلام اکا میرزا اکا عبدالرسول امجد ابوشی کارتر همه کشم اکا عبدالرسول امجد ابوشی کارتر همه کشم اکا ما کم ترک ویفای ما را غم داد برادرها همه اکای بابا امجد اکای بابا هسته جای خالی جای خالی می آیم اکا میرزا برادرها میرم به خانو میکشم اکا عبدالرسول جان بدرو اکا جان کم تر ویفای پرابلم هم کرد اینا همش اساس کردیم اکا بدرو دلش تماشا کرد Tamam, şimdi da WhatsApp buzingarı ki budku havada silka partnerisi kapradın. ندید ریسک کم نزده همش گفتم کش تلفونه باز بده Ne daha mı اکای بابا جان buzingarı? نه 15 nafar. نه همه اکای بابا جان اکای عبدالرسول tamam Dikkat mi zor? دکاس اکای محمد اکای بابا جان خیلی همیده ده بعد اکای کی Tamam uğraşma. Buzingarı kapatmış. هنم دکاس هرم اکای عبدالرسول تیپو بکش اکای عبدالرسول جان همیده باشه اکای ما اکای عبدالرسول جان اکای جان ما همیده ده برادر اکای بابا خودت نویس اکا خودت اکای عبدالرسول نویسه اکای محمد امجد میگم رابع اکای عبدالرسول همجد افیر کم ترغم مونداد همه شصد فروش کرده میخونم اکای عبدالرسول رقم 3458800 داره اکای بابا رقم 267 اکایون 3000 روبل داره اکای محمد رقم 1 300 روبل داره اکای بابا در همینجا یا واتساپ در نویسم اکم اکای بابا همینجا در باشه اکم همینجا ده رقم 1 میرم رقم 1 10 رقم 2 22 رقم 3 10 4 12 5 31 رقم 6 20 رقم 7 10 بس یک آش شوکم اکای بابا جان میگم بخشی برادر اکای عبدالرسول بس یک آش شوک 1800 روبل پفتار اکای بابا پفتار 22 خرم خوب بده با یک کش 22 را گفتی اکای عبدالرسول هم فهمیگه کن با 22 با 31 کش پفتار اکای کی پفتاری اکای بابام رقم 1 اکای محمد پفتاری اکای میرزا دمجای اکای میرزا
برادرها رقم یک خاله اکه محمد آنجا باشی نویس. رقم یک همه گیری اکه. رقم یک همه گیری اکه میرزا. هم میگیم رقم یک گرفتیم دکه میرزا پول پارتو. که میرزا جان پول پارتو. برم کارتا را میکشم. برادرها که میرزا پول میپارته مودا و میریم کارتا را میکشیم. که میرزا جان پول پارته. که میرزا پول پارته میکشیمش برادرها. که میرزا جان همون پول خود دکه. که میرزا پول دا آمده کم. که میرزا جان پول دا آمده کم. رقم یک برادرها خوشمان باشه نویستن گیره که که میرزا را چکاش آمده سر پولاش نه چه گرفت. آخه میدونم اکه چه گرفت آخه را من ساعت دقیقه شایی جا میبینم. 300 اومدگی کم. میدونم 300 اومدگی پول نامدگی. پول سبردن آمدگی کم. رقم یک خوشمان باشه نویسد. رقم نو اومد 300 روبله تینکاف. 300 روبله تینکاف اومد برادرها. میرم بکشمش. میروم. دم قدر میبیا اکه میرزا اخیرش گرین در میبیا نه وکه گومد. چک پیش یک پولود میبیا. برادرها میرم میکشمش. 1 2 3 4 5 6 7 کدام میزنه 1804 میرم میخونم گوش کنه. اکه عبدالرسول 345 1700 اکه بابا جان 2 6 7 200 اکه میرزا رقم 1 9 رقم 1 میرم 20 2 21 رقم 3 20 رقم 4 30 رقم 5 22 6 32 7 20 30 رام بده 30 رام زور بده 32 کش 32 آش چوا اکای باباش 30 رام رقم زور بده نکیم 32 کش گفتی اکای عبدالرسول 30 رام زور بده پفتارا من هستن شرای نه این نره بله برادرها پفتارا می نویسن
Акай ки? 25. Акай Собирҷон 1 минут. Акай Собирун. Рақами 2 кати бозӣ дора ака. Акай Мирзо пафторе Акай Мирзо. Акай Мирзо Акай Абдурасул пафторе. Акай Мирзо рақами 1 бародаро рақами 1. 1 рақам 1. Акай Собирҷон 1 холия мегири ака. Гап нест ака. Ҳаматонда ошава рақами 1 холия. Ягон кас боша хоҳишманд марҳамат. Рақами 1 Акай Собирҷон бидрои рақами 1 холия. Мақсад марҳамат кам. Рақами 1 да бародаро хоҳишмандон менависем. бародарои ман рақами 1 холия. Акай Собирҷон рақами 1 ду мегири душа метиҳад акай бобо. Акай бобо рақами таваккалӣ бигиша. Акай Собирҷон рақами 1 ду мегири акай бобоҷон мега 1 мақсад дума метимша рақами 1 холия кати ва 1 ду меша агар бигирӣ. Отвеча акай бобоҷон навис бигиша. 600 рубл акай бобо акай Собир парто. $600 рубл парто кам. Ошу шава. Кадом мезана ҳама да ошу шава. Кай Собирҷон мода пул мепарта бародаро. Мекашам карта. Кай Собирҷон камтар шухш бига акай ман. 600 акай Собирҷон пул шума. Мерам мекашамаш. омадаги акай Собирҷон ахид ранги ракета мегирад. ду тақсим шерои нар. 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 4 5 6 7 мехонам бародаро. акай Абдурасул рақами 3 4 5 8800 акай бобо рақами 2 рақами 5 6 7 3300 акай Собирҷон рақами 1 2 нолем кадом мезана 1800 ошава. рақами 1 31 рақами 2 10 рақами 3 12 рақами 4 20 рақами 5 11 рақами 6 10 рақами 7 21 1 ба 31 оши чава акай Собирҷон ба 31 акам бародаро пафторо менависен 1 ба 31 акай Собирҷонай оши ҷони шава. акай Собирҷон пафтори ака бозӣ задишка нашида гузар акам. акай Собирҷон
Ahmet Paftor. Gap nese akam. Mereme kaşemi şeroyna. دو تقسیم شروینر میکنه مرمه کشمش یک دو سه چهار هفت یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت برادرها مرمه خانومش گوشش اندازه اکی عبدالرسول 7900 داره اکی بابا جان 2700 داره اکی صبح جان 1200 داره کدام میزنه آش شوه 1800 رقم یک 20 رقم 2 10 3 11 4 10 رقم 5 22 رقم 6 10 رقم 7 22 رقم 5 7 وره کدگن 900 روبلی پد ژیلن کدام خواهش دارم خواهش من باشه مرحمت برادرها انا وره 900 روبلی وره می نویسیم خواهشمنده وره می نویسه 900 روبلی وره 5 7 22 22 کدگن پس گاب نیست کسی بیر شروینر وره می نویسه رقم یک پس یک ده خواهشمند باشه کشون مکان اکی صبیر نمید روی با یکم رقم اکی که چی بیرو خوی اکی عبدالرسولم ندروی میرم کشانم اکم اکی بابا میرم کشانم شکم سه بگی اکی کی اکی بابا جان اکی عبدالرسول اکی میرزا رقم سه ورد اکی میرزا ورد هم میگیری شش خولی می ورد هم میگیری اکی 4 برادرها کشیدیمش رقم 5 20 رقم 7 3 دمه آش چاو با 3 دمه برادرها اکی عبدالرسول اکی میرزا جان در آمدن نمیتونستی برای که یه رقم پس کده بود تا وای نمید آمد مقصد در آمدن نمیشید اکی عبدالرسول جان کم ترخید در نویسی با 3 دمه آش چاو 1800 اکی بابا جان آش چاو برادرها در می نویسه من همید گفته هستم میگم کی میدروه برادرها با فکرم افیراتون قفوه افیراتون پیش کنه التماس اکجانا افیراتون پیش کنه التماس مقصد فهم چی گفته هستم اکه عبدالرسول خود اکجانی ما باشه افیر تا پیش که اکجان مقصد که شتابه فهمه که چی گفته هستم اکه اخیلت افیرت قفوه ورا کشیدم با نویسته که ما در 4 بگیم بگیره رقم بازی کنم اکی عبدالرسول جان پفتار اکی اکی بابا جان اکی صابر جان پفتاری اکم خودش واتساپ در نویسته گیره نه پفتار رقم 3 4 5 هست اکی بابا جان رقم 6 7 بازی میکنه پفتاری اکم پفتار 6 7 اکی صابر جان یک ده تاکه میگیری که صابر همجده یک ده خولیه که صابر در همجده باشی نویسه کم یک ده که صابر جان گرفتگی من میریم برادر رو دالشی
میکشیمش. میکشیمش اکاجانوی ما همه پفتوره 3900 یکم دوره 7 یکم دوره یکم 600 دوره. برادرها میرم میکشیمش. یه بار این خیلی تاوش میتون برادرها. چی گفته؟ برادرها همشه گرفتگیم میرم میکشیمش. یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار شش هفت. میخوانم برادرها همه هم رقم های. اکای عبدالرسول 7000 داره، اکای بابا 3900، اکای صابر جان 600 روبل داره. میرم رقم یک کدام میزنه. آشی جان شوه رقم یک میگه 11 هم. رقم دو توزای. رقم 3 20 تای. رقم 4 20 تای. رقم 5 20 تای. چی گپی هسته چی؟ رقم 6 22. رقم 7 20 تای. برادرها رقم 2 6 22 22. اکا عبدالرسول جان اکا جان افیت پیش باشه اکا جان و رشیدگه مرحمت اکم. برادرها و رشیدگه مرحمت 900 روبل التماس برادرای جان افیراتون پیش کنه. شما خواهش کرده می شود. رقم 1 3 4 5 7 اکای عبدالرسول جان کدام رقم معتمد داره مقصد 5 جلنی 4 و 5 برام میگه. رقم 3 پس برادرها رقم 1 3 7 اگر خواهشمند باشه مرحمت برادرها ورا 900 روبلی 2 مینو جداد میکنن. خواهشمندان مرحمت. خواهشمند نیست برادرها. من نویسیم بازی را زدش کنم میکنیم میکشانم بازی را. گفتی اکای باباش سه بگی. سه گرفتم اکای میرزا جان پول تپرتا من میپرتم. پول تپرتا اکای میرزا جان و گرفتگی مکم کمتر میکنیم شوخش پرتا اکا. اکای رقم 1 7 برادرها یه حرکت چای دیگه میکنیم هم 1 7 هم میگیریم برادرها با هم میگم پول کلام شد و دوال نکدوم بزنه آشی جان شود پول کلام شد با دوال نمیره. اوکی گب نیست اکای میرزا جان پول پرتون. برادرها رقم 1 7 می نویسیم 900 روبلی ورم. خواهشمند نیست شروع نه شهر بچه ها حرکت میکنه. رقم 1 7 هم میگیره میکشمش. اکای باباش اکای میرزا هم 900 شامل برادرها رقم 1 7 خواهشمند نباشم میرم دالچه نگاش نمیکنه. گذشتگه کم گذشتگه کشه سخن که که باباش سخن که که سخن سخنت لیزوه کن آشا کدامه میزنه آشو شوه کدامه
یکی من امیل یا بود در پرد میشونم. کدام میزنه آش جانش برادران. کسی میزنه آش. کسی میزنه آش جانش برادران. رقم یک هفت خله شیرای نه خوشمان باشه 900 روبلی برده مرحمت. میکنیم دو تقسیمش میکنیم شیرای نه یک هفت هم میکنم نیسته 2 3 4 5 6 2 3 5 6 2 3 4 5 6 1 2 3 4 5 6 6 تا کرته پوشیده برادر در یک میمونم میخونم. اکای عبدالرسول 4 5 اول ردروادی 5200 دوری. اکای بابا رقم 6 ورابه 3900. اکای میرزا رقم 3 اول ردروادی نولیم. اکای صبی رقم 2 ورابه دکه جان کتی خدت 600 روبل دوری. رقم 2 11 تا 3 10. رقم 4 10 تا. رقم 5 22 تا. رقم 6 21 تا. آش چاوا 22 کی عبدالرسول 4000 آش جان چاوا که عبدالرسول با 22 گرفتی شکم 3 و 7 بگی حاضر به اکم 3 و 7 بگی با این رقم ها بازی دو رقم میرزا آش چاوا کم با 22 برادر رقم 5 گرفت که عبدالرسول رحمت قبل سرکه عبدالرسول جان من ایسن شیرای نه اکای میرزا جان 1 مینوت به اکای جان آدمایی که دواره باز کرد اگه میتونن همون رقماشو نگیرن اکای عبدالرسول پس بده 3 4 5 خالی اکای کی پس قبل نیست اکم اکای کی اکای میرزا رقمی 3 4 5 3 تا میگیرم 7 تا کو اکای بابا بگیره میگیره. رقم 6 7 اکای کی اکای صابر جان اکم بعد دیور اکای گرفتن بشه 5 6 7 5 6 7 3 و 4 رو بگیرم اکای 3 و 4 خالی اکای کی اکای میرزا جان بعد دیور میدونم گرفتن بشه نه مقصد بازی دارم با این رقم یا 3 و 4 بگیریم تا یا رقم 4 اکم که میرزا جان بنویس اکای بازی را زدشکه نکنه تا قچار رو بگیرم رقم 3 را می نویسه 3 و 4 باشه اکای میرزا جان کم تر شوخش بگی 600 روبله پرتون که بابا 5 6 7 خطی پولی اکای کی بیار میکشمش میرزا چی؟ عبدو رفته برد حالا که عبدو را میبیارم که عبدو بوزینگره که عبدو را شیرین پولی گذشت آمدگه که میرزا نال شدیم یا طرفش میمونه
بکشیم شکم. 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادرها میخونم اول با میکشم. اکای بابا 5 6 7 3000 داره. اکای صبح 1 2 0 اکای میرزا 3 و 4 0 ای رقم 1 میریم. 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 برادرها دلشم نکشویم میشه و فکرم خواهیم میکشویم. رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 آش شوا با 22 که بابا جان آش شوا با 22 5 6 7 ای خودت بدکم. شرای نار می نویسیم. گب نیست اکای صابر جان اکم 1000 آمد کبان برای دستگیری دکم. اکای بابا پفتاره 5 6 7 پفتاره. رقم 1 2 خوله شروع نه رقم 1 2 را می نویسیم. رقم 1 2 خوش مدام می نویسیم. رقم 1 2 را یک ده شروع نه می نویسیم. رقم 1 2 را می نویسیم. شروع نه نه یکم اومد یک دو پرسه بازی زدش کشی چوتا خنک کردم بازی را. که بابا جان اکای بابا جان دارم همون گپی را گفتم. این آواز اکای
اکای محمد یک درم میگیریم اکای بابا جان با مرم گپی تو اکای محمد جان در جای دنجل اما پول داشت روزی برادرها اکای میرزا 349 کشم گرد نیست کم سه دست پدی از بیر گرد نیست که محمد سه دست پدریاد اکای بابا سه دست پدریاد بازی میکنیم با خواه میشیم که بابا جان اولی بازی زور میشه که بازیگر اولی نه بیدار شدستم پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت برادرها میخونم اکای بابا 3900 داری رقم 567 اکای محمد یک دو خدا اکای 1200 داری اکای میرزا رقمی 34 اکای نالی نمیدونم اکای ایجای در خواب بودن که پیدا شدن رقم 1 11 رقم 2 10 3 32 4 11 رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 سه به 32 اکای میرزا جان آشی جان چاوکم 1800 اکای میرزا جان پفتور اکای کیرم پفتور به فکرم اکای بابا همه پفتور اکای بابا پفتور یکمو ها پفتور اکای بابا هم پفتور دو تقسیمش بکنه برادرها یک دو سه چهار پنج هفت یک دو سه چهار پنج شش هفت برادرها میخوانم گوش کنه اکای محمد 600 روبل داره اکای میرزا 1200 اکای بابا جان 3000 روبل داره میرم رقم 1 رقم 1 10 2 21 رقم 3 22 رقم 4 12 رقم 5 26 27 20 آش چاوا رقم 3 22 گرفتی کن آش چاوا شرینه همه پفتوره
мехонам гӯш кунем бародарон. Акай бобоҷон 200 дорӣ, акай Мирзоҷон 2400 дорӣ, акай Муҳаммад худат кати 00 ака. Мерем бародарон мекашемиш, кадоме мезана ошидон шава. Ду тақсимиш мекунем шароина. 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7. Рақами 1 мерам, рақами 1 20 сеюм каролиш наомада. Рақами 2 10 3 21 4 22 икон. Рақами 5 11 6 10. Рақами 7 22 буде. Рақами 4 ба 7 баробаро варашидага 900 рубли менависем. Хоҳишманд боше, марҳамат. Хоҳишманд боше, марҳамат шероина. Варада хоҳишманд аста шероина. Каша. Гапиш коқ. Рақами 4 31. Рақами 7 20. 4 ба 31 оши чалакаи Мирзо. шароинар менависем. Акай Муҳаммаҷон худуда 3 даст падвият кашидем, 3 даст падвият бой доди акам. Акози пафтури 3 дастега гирмада 1800 рафт. Ҳозир мебинем акай Муҳаммад. Омада акам. این 3 دستی دیگه با مکشم دکم. یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت میخونم اکای بابا جون 1200 اکای محمد جون 1200
Akay Mirzo Jon 3600 dori. Rakam 1 10. Rakami 2 21. Rakami 3 11. Rakami 4 11. Rakami 5 10. Rakami 6 20. Rakami 7 21. Rakami 27 бародаро вара кардаган. Марҳамат бародаро, кадоме 5 ҷилани. Акай Мирзоҷон вара медрои 900. Надрои ҳардушида мекашам акам. Акай Мирзоҷон вара медрои рақами 3-та 4-та вара медрори. Ҳо сеша медровардай. бародаро хоҳишманд неста 4 5 6 1 да 1 5 4 1 4 5 6 да ё 1 5 4 6 да ё 1 6 4 5 да менависем. мекашимш бародаро ягон шерои на рақами 1 4 5 6 да хоҳишманд астай. ду тақсимиш мекунем ози плотона менависем бародарон. Я меёрам пулои ду се ҳафт ду се ҳафт ду се ҳафт мехонам. акай бобо рақами 72 рабед 1200 дори. акай муҳаммад рақами 2 радавед 1200 дори. акай мирзо рақами 3 раварад роварде 2700 дори. кадом мезанад 2400 шавад. рақами 2 22 3 20 7 20 2400 шавакай муҳаммад. оши ҷон шава ба 20 гирифти шакар. пафтор севчо бародаро пафтор боше пафтор дурам хубе шине макара чиза нависта. мера мекашмеш бародаро. акай муҳаммад пафтор гирифтаамед мегирам ака. то пул тамом шудана пафторро гирифтаам мегирам. як ду се чор панҷ шаш ҳафт ду се чор панҷ шаш ҳафт як се чор панҷ шаш ҳафт. бародарон мехонам акай бобо 300 рубл дорӣ. акай муҳаммадҷон 3000 рубл дорӣ. акай мирзоҷон 2100 рубле дорӣ. рақами 1 мерем 31 12 30 431 5 23 6 20 7 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6 21 6
7 21 آش چوا ده تا 30 31 23 برادرها رقم ما شدی بعد اومد 18 31 نکیم با 4 رقم میرزا جان با 31 گرفته رقم 1 30 رقم 3 30 نرد بینم بای رقم این همه دست کار تکشه شعرهای نه پفتارو می نویسیم پفتار که بابا جان ما در 600 پرتو که این رفت یک رقم بیرون اداره رفت 600 پرتو کن همه تا پفتار گرفتگی مکه جانا همه تا پفتار گرفتگی اکی که جا ما دا پول میپرده تا چک اکی بابا جان آمده نه اول یه ناس میکشه سلام جو هست اکی سمردین اکی سمردین جان جاد میکنیم اکم اکی سمردین خطا جا میکنیم ایره نرفتگیم این جاز اکی محمد هم میگیم ای 3 دست بلو بس کردی فریدان همه از میبینیم شکم 600 اومد 600 اومد اکم ولی بعد ای بازی اکی سمردین جا هسته اکی سمردین بعد ای بازی جا هسته جا میکنیم اکم لبوی خیل مخته قدی ره نیفتگیم اکم آمدگی اکی بابا 600 اومد اکم ده تقسیمش میکنیم میریم برابرا 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادرها میخونم گوش کنیم برادرها اکی بابا نالیم اکی محمد جان خودت کتید و 400 داری اکی میرزا اکی 300 داری میریم رقم 1 20 رقم 3 20 رقم 2 23 21 رقم 4 21 رقم 5 23 رقم 6 20 رقم 7 20 رقم 5 و 23 اکی بابای ما اکی بابام اشت شود اکی محمد امجای اگم رقم تایی اکی سمردین رمجای خود روزی اکی سمردین بنویش اکی محمد جان اگم رقم تمیتی اگم رقم تایی مقصد بوده کنه یکرم میگیره رقم اکی بابا جان رقم میگرفته یکم مقصد یه رقمی بتینشه این هم بوده کنه رقم 6 عدد اکی کی اکی سمردین یا رقم 6 اکی محمد امجایی بگی پول پرتو اکی گرفتگیمت پول پرتو
Акай Самардин пулшо мепарта, картара мекашам. Акай Самардин ҷон яш хушбуг якам. Акай Самардинам омада бародаро. Картарам мекашам. омадаги Акай Самардин. як, ду, се, чор, панҷ, шаш, ҳафт, як, се, чор, панҷ, шаш, ҳафт, як, се, чор, панҷ, шаш, ҳафт. Мехонам бародаро мерам. Акай Бобо рақами 57, акайҷон 1200, акай Муҳаммадҷон 1800, акай Мирзо рақами 34700, акай Самариддин рақами 6200 доред. Кадоме мезане бародаро? Оштон шава 1800 рубле. Як 22, рақами 2 23, 24, 21, 5, 10, рақами 6, 12, 7, 10. як ва 22 акай Муҳаммадҷон Ошиҷону чавакам. ва 22 Ошиҷону чава. Пафторо пафтарица. Пафтор. Бародарам ва пафтора мерам. Картарам мекашам. як, ду, се, чор, панҷ, шаш, ҳафт, ду, се, чор, панҷ, шаш, ҳафт, як, се, чор, панҷ, шаш, ҳафт. бародарон мерам, як мехонам, картарам мекашам. акай Бобо 600 дорӣ, акай Муҳаммадҷон 3000 дорӣ, акай Мирзо 200 дорӣ, акай Самариддин 900 дорӣ. бародарон мерам, ай рақам як рӯй кардана сар мекунам. рақам як 23, рақами 2 23, 24, 25, 10, 6, 20 ва дар охир рақами 7, 21. ба 23 ошичава акай Муҳаммад. акай Муҳаммадҷон ба 23 ошичава. бародарон менависем бо далши пафтор пафтор. ҳаракат мекунем.
شروع نر همه کسا پفتور میرم میکشمش. خوش من باشه میرم میکشمش. پفتور. 1 minut plotona bror man برام. چسب استبرا. نه کسات فوز اکای میرزا جان. اما کسات فوز نشان داده سکه چیزی شما را نمیدونم. این اگه نه اکای میرزا جان اکم مقصد من این شما را نمیدونم اکه این من اچسبیده سکم با خودم در طور سر فیلم شتگی رستو کشیده استم شما کیف علام نشوه گاب نیست اکای محمد اکای میرزا جان اچسبیده سکه اکم کدام منو پیش کنه کمیرزا اشما را مقصد ایمو چسبه ای همش می چسبه یک ممنون چسبیده است کم ده تقسیمش میکنه شعر نه بریم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 اوکی براد گاب نیست اکای میرزا جون من اکای بابا نولیم اکای محمد جان 4200 اکای میرزا جان 1.5 داری اکای سمردین 600 روبله داری رقم 1 میرم رقم 1 31 رقم 2 10 3 21 رقم 4 22 5 20 6 31 رقم 7 20 برادرها ورچه خوشرک شدگی یا ورچه خوشرک اکای کی اکای سمردین اکای محمد 31 برادرها 31 بعد مرحمت خوشمنده ورم می نویسیم کدام ور علم ندرم می نویسیم که میرزا مدرای اکای بابا ده جوش ده 4 بگی 5 هفت اکای میرزا 3 5 هفت ما پس پولنی پس اکای خیلی از ور ده پس تاکی جان یا مینو برادران نویسم یکش برادر بود دران خوشی سه خوکنه نره یاد نیست که پناه بخدا که بابا جان اگر مقصد آخی رفته که احتیاط کنه که پناه خدا شعرون ور رقمی 3 5 7 خوشمان باشه معلومه قبل سرکم
برادران میرم تو تقسیم 1 2 4 7 1 2 4 7 4 6 برادران هیچ گپ هم نداره برادران در چه در جمع میمونم میخونم اکای محمد جون یه رقم 1 2 رابط در آوردی 300 اکای میرزا جون رقم 3 اکای میرزا جون رقم 4 آورده اکای 600 اکای سمردین 6 برابر 600 روبلی داره برادرها کدام میزنه 3000 آشجان شوه رقم 1 20 رقم 2 20 4 12 6 22 آش شوه و 22 رقم 6 و 22 آش شوه شعر اینا رکای سمردین اکا و 22 3000 آش شوه برادر دلچی می نویسیم خوش مردم مرامت می نویسیم برادران 6 3 و 4 5 7 هم می نویسیم 5 اکای سمردین رقمی 7 خالی میمونه رقمی 7 خالی میمونه شروع نه می نویسیم بگیرین کرتا را میکشیم یه رقم دیگه رقمی 7 هم اکای سمردین میگم میرم میکشمش یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونم میرم اکای محمد 1 2 2 700 اکای میرزا 3 و 4 0 اکای سمردین 5 6 7 2 700 رقم 1 21 رقم 2 21 3 10 رقم 4 12 رقم 5 20 6 10 7 21 برادران 900 روبلی برای رقم 1 2 7 شروع نه اکا میرزا ورم ادروی اکا اکا میرزا ورم ادروی
خوشمندم منویسیم بر نباشد اردش میکشم. خوشمندی بر نباشد اردش دم میکشم. نسته برادران میرم اگه اردش دم. نه کمی دو جان نمیشه کم. نشید با جون و دیل برادرها وره خوشمند است 3 4 5 6 10 نفر 3 4 5 6 وره خوشمند است شروع نه نسته برادرها بخشش که 6 تایی کشیدیم چند تایی کشیدیم درده شروع نر خوشمندی بره نیست نباشه میکشنش برادران. یک ده هفت یک ده هفت ده هفت برادرها کدام میزنه 1800 شود. رقم یک 22 رقم ده 10 رقم هفت رقم 1 و 22 محمد باشی جان شود. دلش برادرها حرکت میکنه. آ شود کم ایمان همه تو آ شود. شعر نرمه نویسیم 5 6 7 رقم 3 4 7 خلیه 3 4 7 خلیه برادرها می نویسیم. شعر نر خوشمند باشه نویسیم 5 6 1 2 3 4 7 خوشمند باشه نویسیم شعر نر. خوشمندم می نویسیم. شعر نر 3 4 7 می نویسیم.
حرکت میکنه شعرهای نرم بنویسه. 3 4 7 حرکت میکنه شعرهای نرم. 3 4 7 و علیکم سلام و که بختوار خوش آمد یکم. که بختوار جان خوش آمد. سلام علیکم و علیکم سلام اکا. 3 4 7 خوله اکا جیلند داره. شعرهای نرم بنویسین رقم 3 4 7 هم بگیرین کارتر هم بکشین. سیصد روبلی اکا 300 روبل نرخ کارتای پریز بگیریش 1800 روبله. سه چهار هفت خوله خوشمند و مرمه. خوشمند و بنویسین. رقم 3 4 7 خوله شعرهای نرم مرمه. شعرهای نرم خوشمند باشه مرمه. خوشمند و مرمه بنویسین. میگیرین رقم رو کارتان میکشن. اکه کی؟ کی سمردین حاضر اکه جان میبینیم اگر نشوه اکه پس که اکه بعض خوابی هم رو بکن. اکه سمردین همجا ده یکم همجا باشه آواز تبرو رکم. که سمردین
Акай бахтовар я рақам биги ака. Не я рақам дига ака бахтовар пулу домадарга ягон рақам биги. Биги ака вигри шакни мазон мештам мекашем. Эфира ҷамбаст мекунем. Рақам 3 мегири, 4 мегири, 7 мегири, кадом рақама мегири ака? биги ака. Ка бахтоварҷон биги эфира ҷамбаст мекунем. رقمی 7 اکای سمردین همینجا ده اکای سمردین اکای سمردین 5 نفر توندامه کشمکن کدام میزنه ویگری شکنیم 1000 اوش شوه یکم سومه تو شما نمیگیرم هم یکنیم 1000 اوش جون تو شوه مقصد هم 5 نفر میکشیم روزی اکای سمردین افیره با جنبست میکنیم اکای محمد جان رقم 1 2 3 و 900 داره اکای سمردین رقم 5 6 اکای جان 200 داره اکای بختاور رقم 7 0 مکه کدام میزنه یک نیم هزار روش جان شده 1 2 7 1 2 5 6 7 1 2 5 6 7 میره من رقم 1 کد در 1 رقم 1 چی گپه 20 رقم 2 11 5 20 6 11 7 11 هر دو تندامه کشیم برادرو هر دو تندامه کشیم 2 تا 20 رقم 1 5 اکای که اکای سمردین کتی اکای محمد جان هر دو تندامه کشیم اکای جانو کدام میزنم یک نیم هزار اوش شوه برش نمیکنیم برش نمیکنیم افیره جنبست میکنیم رقم 1 20 5 22 اوش چواکه سمردین یک نیم هزار اوش چواکه جمع بستش میکنیم 3 و 600 دور یکه سمردین خوشمند هسته برادران می نویسیم خوشمند بوزی باشه برامد بوزی را دوام تیمیخید تک پروسته باشه برادران افیره جمع بست میکنیم شروع نر می نویسیم خوشمند هسته برادران خوشمند باشه نویسیم خوشمند نباشه افیره جمع بست میکنیم اکای سمردین اکای سمردین 3600 داره اکای کی محمد کجان 3 و 900 داره واتساپ در نویسه گاب نیست اکای ما را افیره جمع بست میکنیم برادرها همه باقی در پناه الله مهربان باشه واتساپ در اکای محمد اکای کی نویس
برادرها باقی در پناه الله مهربان باشید. افیرم جعباس میکنه خوشمند شد. برادرها باقی در پناه الله مهربان باشه. انشاءالله با افیر میشود. با سیلیکاتون پرتین